دگہ زبیر، حالاں دے با۔ حال ہمیشی بابا، ملک اشی ءَ خراب پسینتا، اے بڈے برے کجا چے، کینیڈا چے، برے امریکہ چے اتکا۔ انچو سیاست کنگے، سجینی وتی نیمگا چکتگاں۔ اے ما پیشے وقتا دیستا یار۔ ما کجا زانا دیتا۔ بوری ہے بابا، بوری نے کلائے سرا دی پٹا والا گدی گورا ہے۔ ہاں، ارے کئے کجے گی، کئی گی سیاست دا پاکستان ہے تو زانے نہ دروازگی پرے نہ تری ہرچی پتری۔ زبیر کندگے موڈ بیگے، بدرشی یار کو بکن یار۔ دعا بکن کجا چے ماما بے بھی۔ ماما کجا وہ دروگ بند؟ ماما دروگ بندا چے مشہور ہے، ماما در ماما دڑے۔ ارے خدا گتا ہے پیدا کے۔ ارے۔ بیا ماما تو ما تئی رایا چارگے قسمے۔ ارے سلام علیکم۔ وعلیکم سلام۔ ارے انکل تو اتکے قسمے۔ دوست نشتگے تو؟ آؤ۔ ہاں، کاری اس کو یار۔ بیا، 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 نند، نند، بیا۔ بیا تو صحیح، بیا، بیا، نند۔ بیا، بیا، نند، بیا، بیا۔ نندگا تو بل یار، ما یار، ترا خبر ہے نہیں، ضروری ہے، جشن بنا۔ بیا نا، نند تو صحیح، بیا، نند، بیا۔ اے رے۔ آؤ، بیا۔ بیا، بیا۔ اچھا، اچھا، بیا۔ بیا، تو کھل، تو کھل۔ ارے یار۔ بیا۔ دیکھے سونا شما چون ہے؟ ما تو ٹھیک ٹھاک ہے بھائی، ما باز روچے بور ہے۔ ہاں، ہاں۔ مارا چیزے اشکنن بھائی، ما باز روچے تئی قصہ نہ اشکتگا۔ اش نہ کتگا؟ ہاں۔ شاید کندگا بشی۔ کندگا۔ اے، دیگہ چونے کندگے لوٹی شمارا یار۔ ارے، مردم یار، مرچاں چو ٹینشن ہے، ہر جاگہ جنگ، جیڑہ ہیں، مردم مرگا، شمارا احساس ہے۔ ہمیں ٹینشن چے کشگے واسطہ تو ما مجھے ما کندے۔ کندے، بے کندے۔ ہاں، نہیں۔ ہاں، ایک بیچار ما شمارا کندے نا۔ ہاں۔ بلے شمے ہمے عادت منا دوست نبی۔ اچھا، ما شمارا دیم پہ دیم گوشاں یار۔ جی ہاں۔ شما براس ہے منی، شما منی چکے تھا۔ شما منا توار کنے، ماما مارا کندے، ما کندے نا شمارا۔ پدا شما وری ما چی غلط ہے، ماما دروگ بندی، ماما نہ، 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 منا زبیر سرے قسمے منع کنے، ماما۔ نہ، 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 ما چی ہے شما۔ ما گوشتا نا یار۔ اچھا، ما شمارا وتی یک قصہ ہی گوشاں۔ ہاں، گوش۔ ما بزاں گو ڈام ما۔ مچھی ہے گرگا، شکار ما۔ واہ۔ تو مارا چو شکار نا۔ اچھا، دور دور شکاری، دور دور ہر چیز شکار کرگا، چو ما کایا۔ ما انچو کا چن دور دا ڈور۔ پدا منا یاد ات کہ تو بڑا بے وقوفی ہے یار۔ انچو کا ما دور داتا، چو کدی بھی تو ما پدا واپس دور دو۔ چکر۔ ہاں، چکر نی ما جینگا تو لگایا تا مچھے نا یہ کانٹے۔ ہاں۔ نی ما چکر، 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 چکر۔ شما چے چکر لگا یار؟ گڑا ما، گڑا ما ڈورا چکر لگا، شما چکر، چکر، چکر۔ چکر شما چو جلتا۔ شما جلتا نہ در یار، پورا بچا۔ او، بچ، انچو، چراڑے، او تو چکا گئے، ما بھی چکے تو۔ او تو چکے، پدا ما چکے۔ آیا چکے، پدا ما چکے۔ آیا چکے، پدا ما چکے۔ آیا چکے۔ پدا ما چکے۔ آیا چکے۔ ما دم برتا ما کو یار، چی یار؟ چی مصیبت ہے؟ ما کو بڑا زبردست مچھی بھی۔ ما ڈور رو۔ یک جگہ پتا دارے کہ مرو نا۔ ہاں۔ ارے دا۔ انچو ما بشک کشت۔ ہاں۔ بشک ما کشت نا۔ جی استاد۔ تے جمپ نا آپے توکا۔ آپے توکا۔ آپے توکا۔ سیدھا آپے توکا ما جمپ۔ جمپ، جمپ، جالا شتو بھائی۔ تار کنا، تار جالا شتو چلا او۔ او۔ ہچکے بلائیں باگاسے یار۔ باگاسے؟ باگاسے دمے پچے پدا ہمو داڑے تا۔ ارے، کانٹا پستا۔ آؤ، کانٹا پستا۔ ما کو یار، اے وہ کمال ہے۔ گڑا تو چی کو؟ گڑا ما چی کو؟ گڑا ما سوچ کے بلائیں کنجرے نا۔ او دانے ما پدا بھائی، ماما، اے ماما۔ ماما کنجر زور۔ او ایر کشت باگاسا۔ باگاسا۔ باگاسا ما ایر کشت، ایر رابطے۔ اوئے، اوئے۔ تیر تے ترکا بلے چی بھی؟ لاڑی اشکے سور درائے گئے۔ اڑی۔ باگاسا توکا۔ لاپے توکا چی سور۔ اڑی بگرڑے بخش ما ایران چی چی درائے گئے۔ ایران۔ یاقوت۔ اڑی مگو تو تے وہ موجے وہ۔ سمے۔ چارا یا درائے گئے نا۔ گونی ہے وہ گونی۔ یا گولا چی ما کو اچ نیستا نا۔ ہاں نا۔ ما کشت وتی پشک۔ پشک ما کشت نی ما ہمیں درستے زمین چو بھی سورا، ہمیں چو یاقوتا ما، ہمیں پشکے توکا ما کرا۔ ہاں، برا اشکن، نہیں؟ ہاں۔ ماما پشک ڈنا نہ کشت؟ منی خیال ہے کہ بے سر تو ڈنا کشتا، ماما پشک ڈنا کشت۔ چکا پشک شما چی ہبر کنے یار؟ پشک نی ما کشتا، او زمانہ کا ڈنا نہ کشتا نا یار۔ ماما جمعہ جمپ جا یار۔ منی خیال ما کر رہے۔ ارے ما چکے جمپ جمپ پشک میں ادا کشتا پاگا سے گرا یار۔ گوشاں زبیر ماما دروگ بندی یار۔ ہاں، گڑا تو گڑا گوشے ماما دروگ۔ اچھا، ما دروگ بندگ ءَ۔ دروگ ہے، یہ شما مانا پمش کے تھا کوار کرنے کے واسطے لوٹے تھا۔ نہ تو پشک ڈٹ۔ ہاں، نہ، نہ، دروگ بندگ شما پیسرا بھی منا چوتا۔ ارے، گرو شما کرا نندگ بیکار ہے۔ بیکار ہے، شما واجیات ہے، مطلب تھا یار، گرو کی کہا ہے۔ شر زبیر شو یار۔ نہ، پشک یار، پشک ڈٹ نہ کشتا۔ یہ درو۔ تئی دیما پشک کجے کشت؟ ڈنا کشتی شما شو آپت کو جمپے جا۔ واہ توبہ، پدا پشکی کشت۔ توبہ، توبہ۔ من ترا گوشاں سک دروگ بندی زبیر یار۔ زبیر ما رواں بھائی، چشیں دروگ تو کو۔